السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انزل من السماء ماء فسالت اودیة بقدرها فاحتمل السیل زبدا رابیا ومما یوقدون علیہ فی النار ابتغاء حلیة او متاع زبد مثلہ کذلک یضرب اللہ الحق والباطل۔ فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گہاراں، ما شما دیست کہ اللہ ءَ اے خبر ثابت کرت کہ اللہ ءِ جند انت ایوک ءُ تہنا کلیں جہان ءِ خالق ءُ مالک ءُ رازق ءُ واہند۔ انزل من السماء ماء، اے اللہ ءِ جند کہ چہ آسمان ءَ ہور گواری، آپ ایر ریچی پہ شما۔ آپ ایر گیجیت، چہ برزا آپ کیت جہلا۔ وقتی کہ اے آپ کیتیں، فسالت اودیة بقدرها، پدا گڑا ہر یک کور ءُ شیپے وتی پراہی ءُ تنکی ءِ حسابا چہ آپا پر بیت ءُ آپی تچی۔ چیا کہ اللہ رب العزت اے آپا یک راہے داں، یک جاہے داں، کوری ءِ پیما، شکلی ءِ پیما، ہزاراں شیپ، کسانکیں، مستریں، گونڈیں کور، مزنیں کور، ادرا ہور بنت ءُ آپ پہ یک ترتیبے ءُ طریقہ ءَ روت ءُ یک جاہ نزیک کہ ہمے آپ ءِ پدا زمین ءِ تہا روگ، پدا اے زمین ءِ سربرا اشرا انسان ءِ وتی ضرورت ءُ مقصدانی خاطر کارمرز کنگ، اللہ پاک ءَ پہ انسان ءَ آسان کرت۔ نوں ہور کہ گواری تو اے کور ءُ شیپ ہار براں، فاحتمل السیل زبدا رابیا، گڑا ہمے پیما ہمے کور ءُ شیپانی اے آپ وتی سربرا ترپلا چست کننت ءُ برنت، قسما قسمیں گج ءُ بوچ ءُ ہمے پیمیں لنش ءُ پتار۔ پہ شمئے بلوچی ءَ چہ پتاری، ہمے کہ آپے بارت ءُ یک کنڈے ءَ پدا دوری داں، چہ پتاری۔ آپ شیپے وتی اندازہ ءَ، کورے وتی اندازہ ءَ کہ آپ پر انت ءُ روگا ایں، اے لنش ءُ بوچ آئی سربرا ترپل۔ ءُ ہمے پیما مما یوقدون علیہ فی النار ابتغاء حلیة او متاع زبد مثلہ۔ ہما معدنیات چیز کہ انسان آیانا رونت ءُ آچ ءِ سرا ایر کن، آیاں مان دار۔ آ سہت ءُ زیوری یا دگہ زند ءِ ضرورت ءِ سامانی، آرا ہمدا کہ آپ کننت، ہمدا کہ آرا مان دارنت، چہ آئی ہم ہمے پیما چیزے بوچ ءُ چیزے گج ءُ مج چست بی۔ بلے انجام چی درے کہ فاما الزبد فیذهب جفاء، اے گج ءُ اے لنش ءُ پتار چہ سہت ءُ زیور ءِ ءُ ہمے کارخانہ ءِ چیزانی بہ بی یا ہما کہ سیل ءِ آپار گون انت رو، اے تمام یذهب، اے روت ءُ گار بی، ہشک بیت، گواتی با۔ و اما ما ینفع الناس فیمکث فی الارض، و ہما چیز کہ انسان ءَ فائدہ دنت، آ زمین ءِ سر نندی۔ انسان ءَ فائدہ دیوک آپ انت، آ گار نہ بیت۔ زمین ءِ سرا انت گپڑے، و زمین ءِ ہنچیں بہر و چنڈ اللہ ءَ جوڑ کرتا کہ آپا داری، آپا داری وتی سرا۔ ایری ہم نہ با، روگے ہم نہ۔ آپ اوشتی ہمودا۔ تا مزنوکیں وقتی، تا گپڑے۔ و اگر آپ ہشک بی، زمین سرا ہشک انت، زمین تہا ہست کہ پدا پہ چاہے و کانیے و کلچاتے و کجام یک ترتیبے انسان آرا در روپیت و وتی ضرورت کارا کن۔ كذلك يضرب الله الأمثال۔ اللہ ہمے پیما مثالاں بیان کن کہ اے زمین سر دو فکر، دو خیال و دو لیکہ۔ اللہ رب العزت انساناں پیدا فرمائینت، آیانی ہدایت خاطر اللہ وت بندوبست و انتظام کرت۔ اللہ رسول و قاصد، اللہ کلام اہتگا۔ ہزار و یک نشانی اللہ وتی قدرت و وتی طاقت انسان دیما ایر کرتا۔ وتی جندی اللہ نشانی ہیں، وتی جندی، بلے آپ بے اللہ برا۔ ہمیں آپ ہور و ہمیں جر و بوچ و ہمیں درہچ و دار ہر یکے پر تو اللہ قدرت نشانی ہے۔ گڑا نتیجہ ہمیں درکے کہ اے زندگی سیل و اے زندگی سیلاب و آپ تہا ہر قسمیں چیز تو گندے کہ آپ سرا ترپلاں، بلے اے دیگہ تمام روان تو گار باں و اللہ دین پشت کپی تو بس۔ تے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مثال وت ہم دلگوش کا و اے مردمان ہم اے مثال بدے و بگوشش کہ اے دگہ تمام گار باں و آ کہ لیظہرہ علی الدین کلہ اب بیت۔ ہر دور و ہر زمانہ نوبت وقتی کہ بیاینت کہ نعوذ باللہ اللہ دین بے ترپ و بے توار بیت، یک بیرکداری چست بی، بیرکی چست بی، دنیا تہ یک کوکاری پاد کے کہ اے سر تنا سر، اے کنڈ تنا کنڈ اشکنگ بیت و آئی سرا لبیک ہم گوشگ بیت۔ و ہمیں دانکہ مرچی دیوان فرصت اثر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔